سمو بسم الله يلا. Essa bola falou, mia! Pum! Ok? Acabou! Pum! Cortada. Pessoal, lembra o que eu falei? تتذكروا شنو اللي قلته؟ Vamos jogar pelo nosso país. نلعب للعراق بلدكم. Vamos jogar pela nossa gente. Vamos fazer hoje nosso povo ser feliz. لازم نخلي الشعب العراقي يفرح اليوم. ان شاء الله. الجمهور يتابعكم. Bom jogo a todos. Boa sorte. مباراة جيدة وحظ جيد للجميع. ان شاء الله. يلا صلوات محمد صلى على محمد وال محمد. اللهم صل على محمد وال محمد. من بغداد الجدة لكم من القلب حب والفؤاد. يستاهل المنتخب العراقي الكبير اللي يقدم مباراة كبيرة من خلال هذا اللقاء. عاش العراق! عاش العراق! عاش العراق! راح تصير عندنا مشكلة هنا. Tem que estar querendo do mesmo jeito que foi o primeiro tempo. لازم ندخل نفس الشوط الأول وأكثر.